بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ 29می موضوع انت بعنوان وداع بلا انقطاع، ماہ رمضان المبارک الوداع۔ سبحان اللہ، زی ما اللہ ءِ بارگاہ ءَ دعا کنگا اتیں کہ یا رب العالمین، اے بابرکتیں ماہ ءَ مئے نصیب ءَ بکن، و مرچی سبحان اللہ اے بابرکتیں ماہ شیں ہلاسی ءَ رستہ۔ نی ما دعا کنیں کہ یا رب العالمین، ہرچ عملے کہ اے بابرکتیں ماہ تہا ما کتا، آئی ءَ وتی بارگاہ ءَ قبول بکن یا رب العالمین۔ و ما نزانیں، مئے تہا کس نزان کہ آیا ما حقاً ہمایانی تہا شمار انت کہ آیاں اے بابرکتیں ماہ تہا روچگ داشت، ایماناً و احتسابا۔ آیا ما ہمایانی تہا شمار انت کہ آیاں اے ماہ تہا قیام اللیل ءِ اہتمام کو پورئی ماہا ایماناً و احتسابا؟ آیا ما ہمایانی تہا شمار انت کہ لیلۃ القدر آیانی نصیبا بی، آ کامیاب بیتاں؟ یا کہ انا ما بلکہ ہمایانی تہا شمار انت کہ فقط ما وترا ورگ و چرگا چہ داشتگا و آ دگہ گناہانی تہا ما مبتلا اتنت، یا کہ انا شپا ہاگا اتیں و اللہ ءِ عبادت ما نکو؟ نی ہر یک انسانے وتا جست بکن، آیا ما ہمایانی تہا شمار انت کہ رب العالمین ءَ مئے گناہ معاف کتگاں، یا کہ انا نعوذ باللہ ما ہمایانی تہا شمار انت کہ جبریل امین علیہ السلام ءَ دعا کت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت آمین، کہ اے شخص اللہ تبارک و تعالی ءَ چہ دیر ببات۔ اللہ المستعان۔ بہرحال عزیزان محترم، اشاں کس نزان، لیکن انسان دعا لوٹی، انسان دعا لوٹیت۔ اور ما دعا کنیں کہ یا رب العالمین مئے اعمالاں وتی بارگاہ ءَ قبول بکن۔ اگاں مئے دستا کمی، کوتاہی و سستی بیتا، ما تئی بارگاہ ءَ توبہ و استغفار کنیں یا رب۔ ما اے دعوی نہ کنیں کہ ما معصوم انت، مئے دستا گناہ نہ بینا، معصوم عن الخطا نیستیں اے روئے زمین سرا۔ نی مئے سرا باید چی انت؟ مئے سرا باید ہمشیں، ہرچی کہ پیسرا ما کتاں شتاں، نی ما وتی آؤکیں روچانی پاستا بکنیں۔ ماہ رمضان الوداع عزیزان محترم چطو بی؟ اے کاراں باید نی ہر یک انسانے بکن۔ اے نہ کہ ماہ رمضان نی ہلاس انت تو گوشے ما اللہ ءِ نافرمانی ءَ کناں، نہ۔ ماہ رمضان ءِ رب آ تمامیں ماہانی رب ایں سبحانہ و تعالی۔ ماہ رمضان ءِ روچگی ہلاساں، پورئیں سالا نفلی و ثوابی روچگی ہستاں۔ ماہ رمضان ءِ ترابی و قیام اللیل ہلاساں، پورئیں سالا قیام اللیل و تہجد ہستاں۔ ماہ رمضان ہلاس بی تو شے من قرآن پاک ءِ تلاوت ءَ نہ کناں، نہ، پورئیں سال تئی کرا ہستے تو قرآن پاک ءِ تلاوت ءَ کت کنے۔ پورئیں سال تئی کرا ہستے تو اللہ ءِ بارگاہ ءَ دعا لوٹت کت کنے۔ تو صدقہ خیرات اللہ ءِ راہ ہرچ کت کنے، تو عمرہ کت کنے۔ لہذا اے بابرکتیں ماہ ءِ وداع چطو بی؟ اولی ہمشی کہ انسان جد و اجتہاد بکن، اللہ ءِ اطاعت ءَ بکن سبحانہ و تعالی کا، پرچا کہ رب العالمین ءَ حکم داتا سبحانہ و تعالی۔ انگا تو اے کارا بکنے، رب العالمین تئی حفاظت ءَ فرمائنی سبحانہ و تعالی دنیا و آخرت تہا، اور تو سعادت تہا بے دنیا و آخرت تہا، اور کامیابی انسان ہمیش انت۔ دومی ہمشی کہ انسان دائماً نیکیں و صالحیں عمل بکن، پرچا کہ رب العالمین ءَ حکم داتا اور اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ہم حکم داتا علیہ الصلوۃ والسلام۔ اور اے فرشتہ کرامانی صفت انت، اے جنتیانی صفت انت کہ آ نیکیں صالحیں عمل کناں۔ سیمی ہمشی کہ تو اللہ ءِ بارگاہ ءَ دعا بکن کہ یا رب العالمین، ماہ رمضان تہا ہرچ عملے کہ من کتا، اشی وتی بارگاہ ءَ قبول بکن۔ دعا ءِ آیت، وإذا سألك عبادي عني فإني قريب، اے آیت کریمہ رب العالمین ءَ روچگ ءِ آیتانی درمیان ءَ ذکر کو، چی واسطہ؟ کہ ماہ رمضان المبارک دعا ءِ ماہ انت، تو ہمے وڑا ماہ رمضان ءَ چہ رند ہم تو دعا بلوٹ کہ یا رب العالمین، ہرچ عملے کہ بابرکتیں ماہ تہا ما کتا، وتی بارگاہ ءَ قبول بکن۔ اے ماہ ءِ وداع چطور بیتے؟ توبہ ءِ گوما، صدق دل اللہ ءِ بارگاہ ءَ توبہ بکن سبحانہ و تعالی گا۔ و ہمے وڑا اشیا ہم بحال مبی انسان صدقہ فطرہ، زکاة الفطرہ چہ فراموش مبے۔ ہر یک انسانے وتی صدقہ فطرہ ہم بکشی۔ و ہمے وڑا تکبیرا چہ، اللہ ءِ مزنی ءِ بیان کنگا چہ غافل مبے، معنی کہ اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد، اشیا گوں کثرت گوما بوانے۔ مردین آدم وتی آوازا بلند بکنا، برز بکنا، جن آدم وتی آوازا جہل بکنا۔ اور آخری ہمشی کہ انسان اللہ ءِ شکر ادا بکن سبحانہ و تعالی گا کہ رب العالمین سبحانہ و تعالی ماہ رمضان المبارک آئی نصیبا کو اور توفیق دا کہ آئی روچگ داشت اور آئی قیام کو اے ماہ تہا، قرآن پاک ءِ تلاوتی کو، آ اللہ ءِ شکر ادا بکن کہ اے رب العالمین تر توفیق دا سبحانہ و تعالی۔ رب العالمین ءِ شکر ادا کن، رب العالمین آئی زیادہ دا سبحانہ و تعالی۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی ما شما دوستانا نیکیں و صالحیں عمل کنگ ءِ توفیق بدیات، آمین یا رب العالمین۔ والله أعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.